сафари Раҳмонов ба вилояти мухтори Кӯҳистони Бадахшон, Дарвозу Ванҷ ва ба дигар минтақаҳо сафар кард. Тасаввур кунед, Раҳмонов дар ҳамин роҳ рафтестай, дар роҳ рафтестай. Ман мошиношо ҳисоб кардам, қариб 20 чанда мошин астай. 20 та зиёде ки дар ҳамин чӣ омадагӣ аст. Тасаввур кун, дар ҳар як мошин агар 4 нафаре ҳам боша, чӣ қадар аст? қариб 100 нафар. Бо баъзе мошинош мошинои бузурганд, мошинои хоб газелу мошинои калонтар аст ки ӯ 12 ва 20 нафар мебарад. бубинед, Раҳмонов тасодуфан рафтестай, яки чашмуш дар як фазое меғалта ки як гурӯҳ мардум аз Бадахшони Афғонистон омадагиянд ба пешвози Раҳмонов. биё ҳамира мо мантиқан як бор фикр кунем. Мантиқан Раҳмонов дирӯз дар мардуми Ванҷ, Дарвоз, як зан буд, як муҳофиз буд. Раҳмонов буд. Дар пеши ҳар якта зан якта муҳофиз буд. оё дар дохили ин кӯҳ ки ҳар рӯз расонаҳо телевизоршон толибон омадан аз мард мебиёянд, моро мекушанд, моро ин мекунанд, ана будавен моро кӯмак кунед, ана будавен ки моро омаданд. ин гапҳоро мега. оё мерава дар ҳамин чоркӯе ки мебинед бидуни омодабошӣ места бо ҳамон мардум гап мезана? рӯи худоро бигӯед. зиёда аз 100 нафар ин барномаро тарезӣ мекунанд. болои ҳамон кӯере ки мебинед ҳама снайпер аст. ҳама муҳофизо омода шудагиянд, кулли минтақаро назар мекунанд. ин дурӯғ аст, бовар кунед, фреби мардум аст. маъракаи интихоботӣ барои дохили Тоҷикистон коре мекуна, мера ба ӯ зан ордоб мекуна, ба уҷа отала мекуна, ба уҷа шакароб мебаза, ӯро таблиғ мекуна. барои ҷомеаи ҷаҳонӣ мебиё дар марз гӯё бо мардум дилсӯзи ҳастай, президенти тоҷикои дунё гӯё аз бо марз суҳбат дорам. мисол навор аби чӣ қадар навори ҳирфаӣ аст, не? То мехӯ камерое ки дар осмон то мехӯранд. бо ӯ чӣ гирифтагӣ аст? яъне пеш аз ҳама ё омода шудагиянд, ё мардума фиреб доданд. расонаҳо шуда Раҳмонов мулоқот кард бо мардуми ӯ марз. аҷиб. اگه بیا حساب کنیم که چند نفر های همیجا ده 20 تا کودک هسته. من حساب کردم این همیجا 20 تا کودک هست، 12 تا یا 14 تا خطا نکنم مردای کلان. اوجا ده یک 4-5 تا دیگه موندگی هن. این های دیتاش آمده سای، یعنی سیناریا بسیار خوب، بسیار حرفه‌ای نه. شما اومدن میگوید جمع شدین. خب کسی نویسته کردن گفتن تو بخون. یعنی با ملاقات رحمانوف اومده است. می نویسه. چی معنی داره این؟ نویسته کردن ما تو بخون. خب ایرا میگذاریم خیر. الان نیا که. نظر کنین. 1 2 3 4 5 6 7 8 9 10 تا این ایجا رحمانوف است. گیرد اطراف نظر کنین. چقدر محافظ. اصلا شمال نمیدارو. ترس. یعنی در یک جای خطرناک این محافظ بین. او میبیو با این مردم صحبت میکنه. برای مردم ولایت مختار کوهستان بدخشان این آینده برای شما هم به این نوبت گرفته شده است. انشاءالله که خدمت شما را میرسیم. آن مشکلاتی که هست من دیده ای سادم شما هم خیلی غیرت کردیم، راه بنیاد کردیم. انشاءالله که با برکم از جانب ما سالهای نزدیک با بیشتر انتقال میتیم به شما برای که ما حالا دیروگاه ها ساخته ایستادیم در قسمت از سال 2012 تا امروز
تمام تاجیکستان افسانه‌ای میشه خواه برق. امروز تاجیکستان سوئد نداره. این هم دروغ. ایش هم دروغ. مردمی اولوی اقیانوس وعده قوه برق داشت است. مردم آبی تازه نداشت. یک دولت رفت به نام اردو گفت که من برای شما قبور قطعی میارم. این چی معنی؟ چی فلسفه راهبری است؟ آخر در یکی کیفش میکنی یا کلی. جان تشکر. ای باور کنین مردم این بیچاره باور کنین چاپلوسان همه قدر تبلیغی که یا جناب ولی کو برف کو اباچا مردمی چقدر صحبت کرد مردمی لای اولای مرز خاطی کو هم جناب ولی ادا این ببین برای مثال نگاه کن این همین عکس بگذار بزنگو را قبول کن. اینا در بین مردم خودش با این قدر محافظه میگرده. این یک تا برای این پرده یک تا دیگه برای این زنکای بو این پشتش دای این جدای گیر بگیرش در برای مردم خودش داخل وطن اومده است پر محافظه در گیر دوانایی که این محبوب دلهای مردم ایگویو ای چی میترسه ای زنها حتی یا ترس دارن. آیا این میروه اگر منطقی باشه در ولایت بدخشان در دوری کوه که باور که از همون 2000 کیلومتر سنایپر خطی میزنه چپ همه چی میری. اگر او دعوایی که میکنه که انا از مرز میبیا انا ما را بدوین کمک نه بدوی که گفتی یک متفیلم از که بدوی که اومد. آیا همین منطقی است که تو برای بعد از این قدر دروغ که سازمان ها هر روز پول گرفتن که مرز بومی وطن مرز را دفاع کنیم انا برای ما پول دیگه طالبان اومدن انا طالبان کلا و سالا بسر رفتن در مسکو سول کلیزن حالا هم یا طالبان میگه امروز این میبیا هیچ خطر نیست هیچ ترس. پس دروغ بود از که تهمت شما دروغ بود از که او دعوایی که شما میکنین از مردم خودت مدام ترس داره. این چی شباهت داره؟ این چی معنی داره؟ تو میرای در اوجا اونم افغانای بیچاره را یکم سمکی دادین یا که هم کم قاچاق میکنن مواد مخدری سیوس و مرز خطلای اوقاتی میگذارن گفتین همین زحمت بکشین یک ماه تیاری دیگه برای کار. یا میمون بازی است کاری دیگری نیست. خب زنگ دیگه میشنیم.